Bonjour les amis, j'espère que tout le monde va bien. Alors, comme vous avez remarqué, aujourd'hui on va réaliser un gâteau au chocolat, vraiment super facile à réaliser et surtout hyper bon. Alors, pour regarder la recette en entier, restez avec moi jusqu'à la fin de la vidéo. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أصدقائي، كنتمنى تكونوا كلكم بخير وعلى خير إن شاء الله. كنتمنى لكم عواشر مبروكة بكل ما تمنيتيو إن شاء الله. اليوم غندير واحد الكيكة بالشكلاط اللي كتجي هائلة، راه ضروري ضروري تجربوها. كتجي طالعة زوينة بزاف وخفيفة من داخل، والمقادير ديالها بساط بزاف. تبعوا معايا التتمة ديال الوصفة. غادي نحتاجو لهاد الكيك ديالنا 3 ديال البيضات، قبيصه ديال الملحه كيف ما ديما في لي كيك كاملين باش كتخرج لنا هذاك المذاق. هي كما قلت لكم الملحه راها اكزوستور دو كو. نحتاجو 2 خمارات ما يعادل 14 غرام، كاس الا ربع ديال الزيت، كاس الا ربع ديال الحليب، كاس الا ربع هادو كلهم كيسان د العنبه، كاس الا ربع ديال السنيده، كاس الا ربع ديال الكاكاو المر، معلقه كبيره ديال المايزينا، و5 ديال المعالق كبار ديال الدقيق. هادو هما المقادير. Alors pour notre cake au chocolat, on va avoir besoin de 3 œufs, une toute petite pincée de sel, 100 g de cacao amer, 100 g de sucre, 100 ml de lait, 100 ml d'huile végétale, l'équivalent de sachets de levure chimique ou l'équivalent de 14 g, 5 cuillères à soupe de farine ou l'équivalent de 125 g, plus une grande cuillère à soupe de fécule de maïs ou de maïzena ou l'équivalent de 25 g. Alors on mélange tout ça, on met dans un moule huilé et beurré, huilé et fariné. Je préfère l'huile que le beurre. Avec le beurre, parfois on a des petites des mauvaises surprises. Alors je préfère huiler que beurrer. Je mets ensuite de la farine et je mets mon mélange à un four préalablement chauffé de 160 à 170 degrés pendant 25 à 30 minutes. صافي البنات، المهم كنجمعوا هادشي كامل، كنديرو فواحد المول هكا اللي ما يفوتش القطر ديالو 30 سنتيم، كنزيتوه ونديرو الدقيق، كنسوسو داك الفائض وكنديرو الخليط ديالنا، كندخلو الفران مسخن على درجه حراره 160 حتى 170 درجه لمده 25 حتى 30 دقيقه. العافيه مهيله. الا كان عندكم الفران العادي كنديروه من الفوق الاول وعافيه مهيله بزاف حتى كنلقاوه طلع، وكنديروا الموس ما كيخرجلناش يعني نقي، وكنوليو نديروه من تحت باش يكمل شويه طياب، واحد دقيقه ولا جوج. Maintenant que notre cake est prêt, il est cuit, on le laisse un peu refroidir. On va préparer le glaçage au chocolat pour mettre sur le dessus. Alors on va avoir besoin d'un demi-verre ou 60 ml de lait, 300 g de chocolat noir, une grande cuillère à soupe de beurre, qu'on va mettre sur le feu jusqu'à ce que le chocolat fonde. Et à la fin, on a une bien belle crème qu'on mettra, avec quoi on glacera notre gâteau. كما شفتوني انا درت 300 غرام ديال الشوكولاط الاسود، نص كاس ديال العنبه ديال الحليب، معلقه كبيره ديال الزبده، وباش نكلاصيو الكاطو ديالنا ودرتهم كيغلاو بحال هكذا. ملي كيغلي كنحيدهم فوق البوطه وكنديروه
كنديروه فوق الكيك ديالنا بحال هكا. كتكونوا دايرين الا كانوا عندكم دوك الشبيكات اللي العاليين كديروا فوقهم باش كيهبط داك الفائض ديال الشوكولات في شي طبسيل ولا في شي حاجه، اولا كديروا غير شويه بحال هكذا كما كتشوفوا كتكون هكا نقيه، وكديروها باش كيهبط داك الشوكولا في الطبسيل وما كيضيعش. الكيكه ديالنا كتجي على هذا الشكل هذا كما كتشوفوا، كتجي هائله كما قلت لكم وطالعه بزاف وخفيفه. كنصحكم انكم تجربوها. الا كنتوا اول مره كتزوروا القناه ما تردوش باش تشتركوا في القناه ديالي باش يوصلكم كل جديد ديالي. خليو لي لايك وخليو لي كومونتير وشكرا للمرور ديالكم. Les amis, alors voici notre cake au chocolat, hyper facile et super bon comme je vous ai promis. Alors j'espère que vous le réaliserez à la maison. Laissez-moi un like, un petit commentaire et surtout si c'est la première fois que vous visitez ma chaîne, alors je vous invite à vous abonner et merci beaucoup encore une fois pour votre fidélité. Ciao ciao et bon appétit.